الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. أم جاشنا فيلم قلت ومثل ما كان مثله في القدر. قلت كاتشوا أم بجنا تام أو حديثة هاتنش پیغمبری صلی الله علیه و سلم بدویت تو ایمان ببینی و باوری ببینی، حتی اگر گلای جارای های عقل مروی باش تنگهجی یان جی ممکنه بابت بابت که غیبیه بحث غیبیاتات کتن تو بدرستایی باش تنگهی. بس یا بدویل سر مسلمانی اوه مادام پیغمبری گوتی صلی الله علیه و سلم مروف ایمان ببینتن گوتنا پیغمبری علیه الصلاة والسلام ده ایمان بینی. وكي ما حديث اكثرين حديث الصادق المصدوق وكي ابن مسعود جفت گويستن پیغمبر خود عليه الصلاة والسلام بحثه چه بینا بچی کت کتن في حديث هذا اول دلوپا پاشید بیتا هنده خوین پاشی پارچکا گوشتیه پاش ملائکت اکتیتن امرت کت یعنی رحت پفت کت في بچی که هنه پاشی چهار تشتا نویسید بو بچی که هنه الجلاوی که یه بختوره نه بختوره و عملی وی و کادشته بحشت و آنشته جهنمی. اوانه اگر حتی عقل تا استیعاب جی نکرد که چوا فت انسان ایمان ببینتن یان جی چوا مقصد به چیه؟ ید بشته تا خود تعالی نویسی کسی دشته جهنمی. مجردش رون کرد مگو نویسینا خود نه معنوی اجبار کرنوی کسیه. وقتی نویسی دشته جهنمی اتزانید ده چی کریار کرد لوا نویسی. نگو گوتی تا ون نبدش جهنمه تا ون نبد خرابیه که نه او کیف خو خلات یکی تیتن دمایی که بیت سبب کو بشته جهنمه. وجا چنا بیت انسان بشتن پا بوچی خود اوه نویسیه بوچی یادین نویسیه بوچی اوه چه گریه درش اوه چه گریه کورتا افتش تنه همی چنا بیت درباره حدیث پیغمبر علیه الصلاة والسلام آنجی کریارت خود تعالی دا بنا کرن. گوت آها اوصا او حدیث سر قدر جهاتی پید و انسان ایمان ببینتن. ومثل أحاديث الرؤية كلها قلت هروصا أو حديثة هاتن السر ديتنا خد تعالى. الرؤية مقصد به رؤية الله ديتنا خد رجاء قيامته. قلت وإن نبت عن الأسماع قلت أجرهاتو بو جهت مروفي بيشك يا غريب جيبت واستوحش منها المستمع أبيكو جهداري بوتكات بيشك بود تشك غريب جيبتن بدويا وإنما عليه الإيمان بها إيمان ببنتن أف حديثة هاتي درباري ديتنا خود تعالى. طبعا جري آيات وحديثة هاتي سر ديتنا رب العالمين سبحانه وتعالى. إيش وان آيات خودت بيشتن وجوه يومئذ ناظرة وروجهن دكري ادجشن إلى ربها ناظرة. إلى وری حرفا إلى بكارينا يعني رجاء قيامت بجاوت خوا دي رب العالمين بينن. إلى ربها ناظرة يعني بجاوت خوا دي خود تعالى بينن ذات رب العالمين سبحانه وتعالى. هر وسط آياتك جديدة خود تعالى بيشتن للذين أحسنوا الحسنى بوان كسايد باشيت كان دي حسنها بيتن. حسنى چه تشتا؟ وزيادة وزيادة جده هبتن. حسنات چیه و زیادة چیه؟ و که هاتت حدیث صحیح رومی دا صحیح مسلمی دا پیغمبر خدا علیه الصلاة والسلام تفسیر کرد. گوتی للذین احسنوا الحسنى حسنا بحشته بو اوید باشید کن بحشته های باشه زیاده چیه؟ گوتی زیاده ترش بحشته چیه بوان های زیاده ترش بحشته چیه؟ پیغمبر خدا گوت علیه الصلاة والسلام گوت انها رؤیت الله زیاده عندیتنا خوده يعني أو ديم بحشت بدس بينن وهر وصاد خود تعالى جيبينن. أف آية آيات كاديش دليل السر ديتنا رب العالمين سبحانه وتعالى. هر وص آيات كادي خود تعالى بيشن كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. يعني هنديك أون بحث كافر ومروفة خرابة رجاء قيامته لمحجوبون يعني دي پردكري بن اش هندک و خود بینن حجابک پرده ستاره ده بین نافبر وانو دید خود ده خود تعالی نبینن. یعنی و بو کافر رجا قیامت خود نبینن. Îmamê Şafiî ji vê ayeta henî tîn de der bêjtin manayê wextê Xwedê dibêjtin kafir Xwedê nabînin manayê îmandar dê çikin? Dibînin. Eger wesa ba ku kesê nedîtba hewce nedikir gotba kafir Xwedê nabînin roja qeyametê. Hema behs nedikir çünkü hema kes nabîntin. Bes wextê dibêjtin roja qeyametê kafir Xwedê nabînin mana ew ê ne kafir diçikin? Di Xwedê Teala bînin. Ev hende ayet. Her wisa hende hedîsa ji Peygamberê Xwedê aleyhi salatu selam ya behs kirî wekî hatî hedîseka muttefaq aleyhi da Celîlê kurê Abdullahê Becelî Xwedê jê razî bîtin biştin şevekê em li dev Peygamberî aleyhi salatu selam rîniştî bûyn û çend dîwaneka şirîne tu li dîwana Peygamberî rîniştî bî sallallahu aleyhi ve sellem gotî heyv jî çardeşevî bû got Peygamberî aleyhi salatu selam got me sehkene heyvê Got me seh kire heyvê got hîn çawa dibîn vê heyva henê şêlatiyek mijek ewrek dikevîte navbera çavê te û vê heyva heda gotî me gotê nexêre ê qasidê Xwedê em safî û rûn û aşkera yê vê heyva he dibînin. Îna gotî Pêxemberî aleyhî selatü selam gotî innekum seterawne rabbekum tekîd û bêguman hîn dê Rabbê xwe jî bînin. Kema terawne hazel qemer ka çawa hîn vê gavê vê heyva henê dibînin la tudammûne fî ru'yetihi çi tiştek şêliyatiyê naêxîte ber çavê tewa dîtina heyvê de hûsab aşkera û safî hîn dê Xwedê bînin. Hadîseka dî de Pêxember aleyhî salatu selam gotî hel tudarrûne fî ru'yeti şemsi vel qemeri îza kanet sahwa Got baş e eger cewiyê safî bîtin. Hîn tiştek bîte rêgir nabeyna çavê tewe û dîtina rojê dîtina heyvê de got gotê nexêr ey qasdê Xwedê em aşkera bîn gotê aha wesa hîn dê Rabbil Alemîn jî safî û aşkerayî bînin roja qiyametê. Şêx Ibn Useymîn rahimehullah biştin biştin xelê roja qiyametê sê cûr in. Yê hey kafirekê sarîh, yê hey îmandarekê safî, yê hey jî navbera wana da munafiq. Got emma kafirê xalas roja qiyametê Xwedê nabîntin. Çünkü Rabbil Alemin ya gotî innehum yewmeizin an rabbihim lemehcubun. Ve rojê innehum an rabbihim yewmeizin lemehcubun. Yani ve rojê Rabbil Alemin nabînin. Emma îmandar, îmandarê safî ew dê Xwedê bîntin. Ji ber van ayetê tenê ev ku me gotî û ew hedîsê ku me înayn ser vî babetê henê dê Xwedê bînin. Emma munafiq gotî munafiq el erasat û erdê qiyametê dê Xwedê bînît bes dê bîte ew carib tenê. Û ev êcar êkcar ezaba nexweştir e şendê eger hema nedît ba. Nedît ba gelek çêtir bî. Çunkî ewî ew xweşî dît û ev lezzeta he dît û ev facihenê mubarek dît û dê bîte ew car. Şûrê ve nabîn te ve. Hemî dê bîte hesret û nedamet û peşêmanî el ser vî mirovê henê yê munafiq. Her wisa ew kesê barî bi dîtina Xwedê neyîntin bawerî neînan bi dîtina Xwedê kufr e. Ka çawa êk bawer neketin qedera hey, bawerî bi qederê nebîn kufr e ev e. Bawerî neînana dîtina Xwedê jî kufr e. Bes wextê em behsê kufrê dikeyn, meqseda me am e. Giştî ev şola henê kufr e. Bes eger kesek bêjin min bawerî pê nîne, em dibênê ev e kufr e. Bes tu kafir nabî carê. Ekser em kafir nakeyn. Di sehkeynê kanê şurûtê kufrê tê de hene an ne, çi mewani hene, rêgir hene an ne, di tekîdekê lêkeyn paşî ka dê kafir bît an ne. Emma bi am êk bêjtin ez bawer nakem Xwedê bê dîtin roja qiyametê eve kufr e. Eve kufr e vêtin însanê jê hişyar bîtin. Taban Mu'tezilî firqe û cemaeteka nav bisilmana de derkeftibûn, ewana bawerî bi dîtina Xwedê nîne. Van ayeta tewîl dikin. Bişte te wextit biştin biştin kuhîn di roja qiyamet Rabbil Alemin bînin bişte ve ne behsê dîtinê biştin eve pêxember ya gotî innekum seterawne rabbekum yani sete'lemune rabbekum hîn dê Xwedê niyasin dê zanin ka çawa hîn heyvê zanin heyve dê wesa zanin jî Xwedê Xwedê ye seve tewîleka bê delîl e taban wana tewîlat danê Gotî em barî nayên ku Xwedê bête dîtin. Cemaeteka dî ku dibêjinê Eşaîre, Eş'erî. Dibêjin Xwedê tête dîtin. Bes mesela bilindiya Xwedê de ew digel ehl sunne vel cemae dibêjin Xwedê ne li bilindahiya ye. Baş e pirsyar. Eger Xwedê ne li bilindahiya bît kî ve ye? Di çawa Xwedê te dîtin eger ne li bilindahiya bîtin û eger rasta wana bî çawa çê bît Xwedê rasta mexluqata bîtin. Eger bin da bî çawa çê bît Xwedê bin da bîtin. Lewma jî ew li vê babetê hedan mîn neheyirî û muxalefa ehl sunne vel cemaat dikin. Ehl sunne vel cemaat baweriya wan ev ye Er-Rahmanu alel arşi istewa. Xwedê Teala ser arşê xwe yê bilind e. Yê bilind e ji hemî tişta bilindtir e. Lewma muellifî çi gote te? Got ve innema aleyhi'l îmanu biha. Pêdiviya tu îmanê hedîs û ayetê dîtina Xwedê bînî. Ve en la yerudde minha harfen wahiden. Çênabî tu ek herf jî jê red bike bêje min bawerî pê ne. Ve gayriha min el ehadîs el me'thurat an istiqat. Pêdiviya te bawerî bi wan hemî hedîsa hat bîtin ev ku mirovê baweriyê bo me veguhastî ji pêxemberî aleyhî selat û selam. Ve en la yuxasime eheden ولا يناظره ولا يتعلم الجدال پێدویە تو خود پارێزیش جیدال و مناقشە و مخاصمە ادوان بابەت تەنێدا چونکی پێغەمبەر یا گوتی عەلەیهی الصلاة والسلام ان الله يبغض الالد الخصم کەر بێت خودشوی مروی ڤەت بن ئەوێ بەردەوام شوڵەوی مناقشە و هەڤڕکی و جڕەبڕ بیتن سەر باتڵی و سەر نەحەقیە تو جڕێ بکەی سەرهاندێ بۆچی خودت بلنداهیایە ئان چاوە خودێ دێتە دیتن چ شکل دێ کی بینیتن؟ ئەف بابەت تەنێ دێ کی بینت ئیماندار دەبین بەس چاوە دێتە دیتن ئان ممکنە ممکن نینە ئەوە تابعی خودێ خود تعالی دێوال تەکێت تو شەی بینی ڕاستە دنیای دا نایەتە دیتن خود تعالی ئەی دە پرسیار کرد بێشم پا موسای نەدیت موسی علیه السلام خود تعالی نەدیتیە رب موسای داخوازیش خودێ کرد. گوت یا ربی مدوێت انظر إليك. السحكمة رب العالمين شو قلت؟ قلت لن تراني. يعني الدنيا دا. دنيا دا قلت تو منابيني. ولكن انظر إلى الجبل. بس حكى في هني. فإن استقر مكانه فسوف تراني. اگر از خونیشا چیای دم؟ اگر چیا شیا خوب بگیرید توش دی من بینی. خونیشا چیای دا؟ چل چیای هات؟ فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. وقتی خود تعالی خونیشا چیای دای؟ چیا همی هیر بو. ابوی مزناهی خوبه. همی هیر بو و چه جنما موسی جیش ترسا دا اکثر نهشیار بود که بیتون هاش خونا میندن الویره خود نایت دیتن دنیای دا. جاوید ما تحمل دیتنا خود نه بس رب العالمین و روژه دیوالی کتن. صانهی تو بشی خود تعالی بینی بیکو تأثیر کل جاوید تبیتن باشه پد خونه دا. خونه دا مروف شد خود بینتن. طبعا خونه دا جی خود نایت دیتن. و او که ثابت بوی که پیغمبری علیه الصلاة والسلام خود دیتی. راسته هند حدیث صحیح تاتی. پیغمبر خود علیه الصلاة والسلام خونه دا خود دیتی. بس وکی پیغمبر علیه الصلاة والسلام خوشی بحثیتن بیشتر نورای بو و روناهی بو. اما وکی ذات وی درستایی و سر شکل وی نهات دیتن رب العالمین الى رجا قیامت نبیتن. بجل او ماجی الفرد بیشتر فإن الكلام في القدر أو كسد درباره قدر دات آخون بيشن ما باري بيننا. والرؤية ديتنا خده أحاديث آيات السر ديتنا خده تأويلت كان. والقرآن بحث قرآن كان بيشن أخفنا خدننا وغيرها من السنن وغير فان السنة تكو ثابت بويت حديث هذا آيات هذا مكروه. چنا بيت إنسان درباره وان تشتا باغ بيتن بيشن ما باري بيننا چاو چل بيتن. ومنهي عنه نهي جهات كرن تو رامان آياتك بگوري يا حديثك بگوري بجي مقصد به أو هيا بي دليل. لا يكون صاحبه وإن أصاب بكلامه السنة من أهل السنة حتى يدع الجدال ويسلم ويؤمن بالآثار. خدا وان جدال و جرابر و مناقشه تنه درباره وان بابت تنه دا نابیت أهل السنة. حتی اگر اخفنا و موافق سنت جیبی نابیت أهل السنة چونکی اوه مروبه که جراکشه و بردوام مناقشات که سر وان بابت تنه بدوی ایمان وان آثار تنه بینتن تسلیم ببیتن درسا ایمان پی بینتن جرابرت وان بابت تنه دا بهریتن. Çawa Xwedê gotiye min wesa îmana pê heye. Çawa pêxemberî gotiye aleyhî selat û selam min wesa îmana pê heye. Ez mixasime û cîdalê ser van tiştan nakem. Welhamdulillahî Rabbil alemin.